کاڌو لکايو، اسان به مٿان ماکي ٿا لاهيون. سائين سائين منهنجي دل ڌڻ ڌڻ. بس بس بس. تون اڄ ياد ڪر، تنهنجي سڀاڻي لکنداسين. ها. ڀائو احمد، ٻيلي جلدي منهنجي درخواست لکي وٺ، ايڏي قطار بيٺي آهي. گهڙي تي تري آوي. لکون ويٺا لکون. ها ٻڌاء، مينهن ۾ گهڻيون ڀتيون ڪريون اٿئي؟ سائين لکو، هڪڙي وڏي ڀت ڪري آ. هڪڙي وڏي ڀت لکيس. هڪڙي ننڍي ڀت ڪري آ. ننڍي به لکيس. ۽ ڇت جي ڪنڊ ڪري آ. ڇت جي ڪنڊ ڇو؟ سڄي ڇت؟ ڪيرايو سائين. ڪيرائيس ڪيرائيس. ڪري پئي. سائين غسل خانو سڄو ڊهي ويو. غسل خانو سڄو ڊهي پيو. ها پوء ته ڏاڍي تڪليف هوندي. سائين ڳالهه ئي نه پڇو، اصل ڪوٺي تي ويٺا آهيون سائين. ها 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 نالو والو لکاء ڀلا. سائين نالو لکو، مڇر خان ماڪوڙي. مڇر خان ماڪوڙي. ها ڏسڻ ۾ اچي پيو. واه واه. ها. ولد؟ ولد ٽنڊ خان ٽانڊوڙي. ٽنڊ خان ٽانڊوڙي. ها ها. ڳوٺ؟ سائين ڀينڊو خان ڀانڊوڙي. ڀانڊوڙي. ڀينڊو خان ڀانڊوڙي. اهو ڏاڍي هوندو. عمر؟ اڙي ڏند نه ڏيکار، شناختي ڪارڊ ڏيکار. سائين اهو ته ٽريفڪ وارا ڦري ويا. ٻڌ پيا آهين ڇا؟ ها سائين. ها چريا چريا چريا، هاڻي ڳالهه ٻڌ، جيڪڏهن ڀانئين ته تنهنجي ترت امداد ٿئي نه ته پوء 100 رپيا لڳندئي درخواست جا، پر جي درخواست لکائڻ ۾ ڪندي ڪنجوسي ته پوء 20 رپيا واري لکي ڏيندوسين جيڪا هتي پئي ڦرندي. نه سائين نه، ٻيلي امداد ڏيارجو سائين، هي توهان جا 100 رپيا سائين. ها جهٽ ڪر جهٽ ڪر جهٽ ڪر. اچ سائين 100 رپيا. اچ جهٽ ڪر. نه ها مرادي رات جو ورهائي پئي. ها هاڻي ڳالهه ٻڌ، اهو همراهه سامهون ستو پيو آهي نه، هيڏي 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 ستو پيو آهي، اهو اٿئي امدادن ورهائڻ وارو آفيسر، انهيء کي وڃي جاڳائيس، پاڻهي تنهنجو ڪم ٿي ويندو. اي سائين، جو اهو ڏينهن ڏٺي ستو پيو آهي، اهو ڌوڙ امداد ڏياريندو. اڙي تريا، جيڪي ڏينهن جو سمهندا آهن سي ئي ته پنهنجا مسئلا حل ڪرائيندا آهن، اها به خبر ڪانه اٿئي. وڃ. او ڀائو ستل آفيسر، اي ٻيلي اٿ، هن نڀاڳي ننڍي کي ڇڏ، اسان جا گهر ڊهي پيا آهن، ڪجهه امداد ڏيار. اي ٻيلي اٿ نه. ڇو جي ننڊ ڦرائي ٿي؟ ڏسي ڪونه سڄي رات جو اوجاڳو آهي. الائي ڪٿي اوجاڳو ڪيو اٿو؟ سڄي رات پئسا ورهايا اٿون. پئسا سائين ڪٿي ڪٿي ڪنهن کي ڏنا اٿو سائين؟ هتي به تنهنجو ڇا، وڃي درخواست لکائي اچ، وڃ. اي سائين درخواست لکائي آيو آهيان. ڇا چئي؟ درخواست لکائي آيو آهين؟ انهي سان گڏ وري رپورٽون ڪونه هونديون. هاڻي تپيدار جي رپورٽ، مختيارڪار جي رپورٽ، صوبيدار جي رپورٽ، چيئرمن جي رپورٽ، پاڙي جي چڱن مڙسن جي رپورٽ، تنهن کان پوء تنهنجو شناختي ڪارڊ جون 3 ڪاپيون تصديق شده ۽ تنهنجو خود تنهنجا فوٽو 10 ڪاپيون تصديق شده اهي کڻي اچ. اي سائين اهي ڪم ته اهي سفارشن سان يا وري ٻئي طريقي سان ڪندا آهن، آئون ڪٿان ڪريان سائين؟ ته پوء تون وڃي ٻيو طريقو اختيار ڪر. اي سائين آئون مسڪين ماڻهو ٻيو طريقو اختيار به ڪريان پر مون کي ته سال لڳي ويندو. اهي ته پوء تڪڙ ڪهڙي ٿي اٿئي؟ ايندڙ سال نه برسات ۾ جڏهن تنهنجو سڄو گهر ڊهي پوٺو ٿيندو، پوء اچي يڪي امداد وٺجئين.